دل اندر وچ ماہی آیا تھے ہر جا گلزاری نفی کنو اس بات ہوئی جا بس دی بود بہاری گل فراق پتی جی پیول ویچ وصال دیاری ولی محمد دم جان گنی مد آدوت دیتی دلدار هادي والی تہنو کر سجود کیوں ڈھونڈے نہیں لوگ وجایا ہے اتھائی موجود ولی محمد عاشق سے جگ رہ دل مقصود تجویز اتا منظور نہیں تجویز اتا منظور نہیں جتا